السلام عليكم ورحمة الله وبركاته. إذا بعد أن انتهينا من الدرس الثاني ننتقل إلى الدرس الثالث إن شاء الله. Donc le troisième chapitre. Alors il s'agit de nombres relatifs, présentation et comparaison. Donc on va commencer d'abord par la définition d'un nombre relatif. Qu'est-ce que ça veut dire un nombre relatif? Alors comme vous voyez ici, un nombre relatif est formé d'un signe moins ou plus et d'un nombre appelé sa distance à 0. Donc, dans un nombre relatif, on a deux choses qui caractérisent ce nombre. Donc, le signe, soit moins, soit plus, et un nombre qu'on appelle la distance à 0 de nombre relatif. Donc, on va prendre quelques exemples. Alors, donc ici, on a moins 5. Donc, ce nombre s'appelle le nombre relatif, ou bien un nombre relatif. Donc, comme vous voyez ici, il précède d'un signe moins et un nombre ici qui s'appelle sa distance à 0. Donc, moins 5 est un nombre relatif, son signe, c'est le signe moins, et sa distance à 0, c'est le nombre 5. OK? Alors, deuxième exemple. Donc, on a ici plus 7. Plus 7 est un nombre relatif. Son signe, c'est plus. Et sa distance à 0, c'est 7. Donc, plus 7 est un nombre relatif de signe plus et de distance à 0, 7. نعاود نشرح باللغة العربية دغيا. دونك هنا غنهضروا على لي نومبر غولاتيف. اشنو هما لي نومبر غولاتيف؟ الوغ ان نومبر غولاتيف هو واحد العدد اللي مسبوق بإشارات ناقص ولا زائد، وكيتكون كذلك من واحد العدد اللي كنسميوه سا ديستونس ا زيرو، بالعربية المسافة عن الصفر. وغنشوفوا هادشي في لا دغوات غادي ان شاء الله ملي غندوزو ليها. دونك تو سامبلومون ان نومبر غولاتيف كيكون واحد العدد اللي مألوف ولا معروف ولكن مسبوق بناقص ولا زائد. دونك بحال هنايا موان 5 5 كنعرفوها ديجا، ولكن هنا مسبوقة بموان. دونك هنا عطاتنا ان نومبر ولا ان نوفو نومبر اللي كنسميوه نومبر غولاتيف. الوغ عندو لو سين هي موان وعندو لا ديستونس ا زيرو هي 5. اوكي، لا ديستونس ا زيرو كما قلت لكم هي المسافة عن الصفر، بمعنى شحال كيبعد هاد لو نومبر غولاتيف على الصفر. دونك كيبعد 5 تدريجات. إلا كنهضروا على المستقيم والمدرج اللي ديجا راه قريتو في السات، المستقيم والمدرج اللي كنمثلو فيه الأعداد. دونك هاد العدد اللي غنمثلو في المستقيم والمدرج راه غادي نحطو في التدريجة الخامسة، ولكن فين بالضبط، واش في اليمين ولا في اليسار ديال صفر، داكشي غنتعرفو عليه إن شاء الله ملي غندوزو لا دوات غادي. دونك هنايا عندكم موان 5 إيتا نومبر غولاتيف اللي عندو لو سين موان وعندو لا ديستونس ا زيرو هي 5. نفس الشيء هنا بالنسبة ل بلس 7 حتى هو إيتا نومبر غولاتيف، عندو لو سين هي بلس و لا ديستونس ا زيرو هي 7. دابا غندوزو نهضرو على لا دغوات غادي اللي هي المستقيم المدرج باش نمثلو فيها هاد لي نومبر غولاتيف، هاد لي نومبر جداد اللي تعرفنا عليهم. دونك كما كتشوفو هنايا راه رسمت لكم لا دغوات غاديين. دونك هو هاد المستقيم، لا دغوات هو المستقيم باللغة الفرنسية كنسميوه المستقيم هو لا دغوات. Donc, comme vous voyez ici, on a une droite graduée, on a des graduations ici. Donc, voilà, comme vous voyez ici. Alors, dans cette graduation, on a 0. Donc, il est associé au nombre 0. Et le point O. O désigne l'origine de cette droite. Et on a ici un point qu'on appelle I. Donc, il est associé au nombre 1 ou plus 1, c'est pareil. Et voilà, et d'autres graduations qui est associées aux autres nombres. Donc ici, 0, 1, 2, 3. Ou 0, plus 1, plus 2, plus 3. OK? Et dans l'autre côté, on a 0, moins 1, moins 2, moins 3. Donc dans cette droite graduée, on a des nombres relatifs. Donc ces nombres, ils forment d'un signe plus ou moins
et d'une distance à 0. Comme vous voyez ici, plus 1, donc son signe c'est plus, et sa distance à 0 c'est 1, c'est-à-dire une gradation. Donc la distance entre O et I, ou bien entre 0 et 1, c'est une unité de mesure. Ok? Une gradation désigne une unité de mesure. Okay? Alors, par exemple ici, plus 2. Donc, si son signe c'est plus, mais sa distance à 0, c'est 2. Donc, c'est pour ça, on a ici plus 2 dans la deuxième graduation. C'est pour ça la distance à 0 de ce nombre, c'est 2. C'est-à-dire 2 graduations, ou bien 2 unités de mesure. Donc, voici l'unité de mesure, OI. OI, c'est l'unité de mesure dans cette droite. Ok? La même chose ici, plus 3. Donc, son signe, c'est plus, et sa distance à 0, c'est 3. C'est-à-dire, elle s'éloigne de 0 de 3 graduations, ou bien 3 unités de mesure. Ok? Par exemple, le moins 2 est un nombre relatif négatif. Donc, il a le signe moins, et sa distance à 0, c'est 2. Car elle s'éloigne de 0 par 2 unités de mesure, ou bien 2 gradations. Ok? La même chose, c'est moins 3. Donc, le signe, c'est moins. Et la distance à 0, c'est 3, car il est associé à cette gradation qui s'éloigne au 0 de 3 unités de mesure. Alors, نعاود نشرح لكم بالعربية باش تفهموا مزيان. دونك هنا عندنا المستقيم المدرج اللي كنسميوه لا droite graduée باللغة الفرنسية. هاد la droite graduée, il se caractérise par 3 choses اللي هما l'origine باللغة العربية كتسميوه الأصل. دونك كاين l'origine وكاين l'unité de mesure. دونك وحدة القياس هاد التدريجة. مثلا هاد التدريجة نقولوا فيها 2 سنتيمتر mais elle représente 1 من 0 حتى ل 1. دونك هنا عندنا 1. alors عندنا l'unité de mesure اللي هي OI, وعندنا هاد لو سونس, هاد لا فليش كتعطينا لو سونس دو رونجمون دو سي نومبر دون لوردر كرواسون. دونك هاد السهم كيعبر لنا على منحى ترتيب هاد الاعداد ترتيبا تزايديا كما كتلاحظوا هنا 0 1 2 3. دونك هذا راه ترتيب تزايدي. اوكي. دونك 3 est supérieur à 2, 2 est supérieur à 1, 1 supérieur à 0. دونك هذا ترتيب تزايدي ordre croissant. دونك هاد لا droite graduée كتميز بثلاثه د الحوايج اللي قلنا l'origine وهاد l'unité de mesure وهاد لا فليش, هاد الفليش ديال le rangement des nombres dans l'ordre croissant. alors دونك إلا كملنا لو رونجمون ديال هاد لي نومبر غنلقاو بلي راه صفر كبر من موان 1 اي موان 1 كبر من موان 2 وموان 2 كبر من موان 3. دونك هاد لي نومبر غولاتيف مرتبين في هاد لا droite graduée ترتيبا تزايديا. اوكي. غير نعاودو نشرحو بالنسبه لا ديفينيسيون. قلنا هنا مثلا بلس 3 est un nombre relatif اللي عنده لو سين هي بلس ولا ديستونس ا 0 3. هنا غتبان لنا لا ديستونس ا 0 في هاد لا droite graduée. دونك لا ديستونس ا 0 دو بلس 3 قلنا هي 3. إلا شفنا لا ديستونس بين هاد الغرادياسيون وديال 0. دونك غنلاحظوا هنا عندنا 3 تدريجات, 1 2 3. دونك عندنا 3 gradations ou bien on dit 3 unités de mesure. دونك 3 وحدات القياس. هذه هي وحدة القياس unité de mesure. دونك ها واحد, ها الثانية, ها الثالثة. C'est pour ça plus 3 sa distance à 0 c'est 3. La même chose ici plus 2 la distance à 0 ديالها هي 2 حيت كاينه في لا دوزيام غرادياسيون ici ولا كتبعد على 0 ب 2 unités de mesure بجوج ديال وحدات القياس اللي هنايا اوي. لا ميم شوز ici مثلا هنايا موان 2 عندها لو سين موان وعندها لا ديستونس 0 هي 2 اللي هي نفس الشيء. هنا الى قارنا هاد لا ديستونس فاش كاينه موان 2 مع لا ديستونس فاش كاينه بلس 2 على او دونك ولا على صفر كنلقاو بحال بحال. هنا بلس 2 كاينه في تدريجتين على اليمين
و موان 2 كاينة في التدريجتين على اليسار. اوكي. نفس الشيء بالنسبة لموان 3 حتى هي كاينة في التدريج الثالثة على اليسار. دونك عندها لو سين موان وعندها لا ديستونس ا زيرو هي 3 حيت كاينة في التدريج الثالثة كما قلت على اليسار. ديما كنطلقو من لوريجين د لا دوات كاديو كنحسبو لي غرادياسيون ولا لي زونيتي دو ميزور. الوغ كما كتلاحظوا هنايا من صفر دونك بلس 1 بلس 2 بلس 3 بلس 4 بلس 5 انسي دو سويت هادو كاملين كيتسموا دي نومبر غولاتيف بوزيتيف. كنسميوهم دي نومبر بوزيتيف. Qu'est-ce que ça veut dire positif? C'est-à-dire ces nombres ils sont supérieurs à 0. Donc هاد الأعداد كبر من صفر. بما أنهم كبر من صفر كنسميوهم بوزيتيف. أوكي. ألوغ هادو اللي هما صغر من صفر هاد لي النومبر اللي هما صغر من صفر كنسميوهم دي نومبر غولاتيف نيجاتيف. car ils sont inférieurs à 0. Donc كاين دو تيب دو نومبر غولاتيف كاين لي نومبر بوزيتيف وكاين لي نومبر نيجاتيف. كيبقى لينا صفر دونك زيرو اما كنقولو الي à la fois positif négatif ولا كنقولو ni négatif ni positif. Ok. Je préfère la première définition que 0 il est à la fois positif et négatif بمعنى في نفس الوقت هو positif و négatif. ok. alors كاين واحد النقطة مازال ما قلتهاش لكم بالنسبة للنومبر بوزيتيف le signe plus ماشي obligé. Donc le signe plus n'est pas obligatoire pour le nombre positif. C'est-à-dire plus 1 راه كتساوي 1. ممكن نكتبو 1 sans signe plus. Donc راه متساويين بحال. plus 2 حتى هي راه كتساوي 2. et plus 3 حتى هي كتساوي 3. دونك في لي نومبر بوزيتيف هاد لو سين بلس ماشي ضروري تكون درناها تبارك الله ما درناهاش ماشي مشكل كيبقى توجور لو نومبر بوزيتيف. اوكي. ولكن باغ كونطخ هنا لي نومبر نيجاتيف دونك لو سين موان il est obligé. دونك ضروري نديرو لو سين موان pour parler d'un nombre négatif, d'un nombre relatif négatif. Ok. Donc ici faites attention, par exemple moins 1 il est différent de 1. Pardon. Donc, et aussi, moins 2, il est différent de 2. Moins 3, il est différent de 3. Alors, faites attention. Donc, ici, le signe moins, il est obligé, ou bien il est obligatoire. Par contre, pour les nombres positifs, il n'est pas obligatoire. صافي غنكتفي بهذا القدر باش ما نطولش عليكم لا فيديو. حتى لا فيديو الجاي ان شاء الله ونعاودو نديرو الكومباريزون ديال هاد لي نومبر غولاتيف ونتعرفوا عليهم اكثر فاكثر.